ناظرين اڳڙا مان رپورٽ ڪري پيو مير توفيق ٽالپر اڳڙا لڳ ڳوٺ مهر علي ٽالپر ۾ سينيئر سياستدان مير عبدالهادي ٽالپر جي گهر واري advocate Mir Arshad Ali Talpur doctor Mir Mushtaq Talpur advocate Mir Imtiaz Talpur جي امڙ جو ٽالپر هائوس تي ٽيجو ٿي گذريو ٽيجي جي دعا مولوي الطاف تنيو کان گهرائي وئي جنهن ۾ مختلف سياسي سماجي صحافي ڊاڪٽرن وڪيلن برادري سميت مختلف شخصيتن ۾ الله بخش خان انڙ ڊاڪٽر مير محمد خان ٽالپر مير اقبال ٽالپر، نذير خان جتوئي، مير الهيار ٽالپر، سيد جمن شاهه ۽ ٻين شخصيتن ٽيجهه ۾ شرڪت ڪئي. جڏهن ته تڏي تي تعزيت سلسلو هلندڙ آهي. پير معشوق علي شاهه پير آفرانيپور، صاحبزاده مير اعجاز ٽالپر، ڪورٽ ڏجي، ذڪاء الله ابڙو، ايڊيشنل سيشن جج گمبٽ، ممتاز سولنگي، ايڊيشنل سيشن جج ڪراچي، اعجاز چانڊيو، صدر Khairpur bar Yasir Shar, member Sindh bar council, Altaf Marri general secretary Khairpur bar, advocate Nisar Bhanbhro, advocate Shahnawaz Sahito, Sadiq Ali Unar, Haji Muhib Ullah Khan Pathan, Shahbaz Khan Pathan ۽ ٻين شخصيتن ٽالپر هائوس تري تي پهچي مير عبدالهادي ٽالپر، مير ارشد علي ٽالپر، ڊاڪٽر مير مشتاق علي ٽالپر، مير امتياز ٽالپر سان تعزيت ڪئي.